ٻيو ٻڌايو ڪيئن ۾ به خوش آهيو ته به صحيح آهي نه. ڊاڪٽر اياز ڀائي خوش آهيو ته به صحيح آهي ٺيڪ ٺاڪ امن خير آ مزي ۾ سائين ٻيو خير خير آ. آ نه. هن همراهه کي ڏسين ٿو؟ جي جي ڏسان ٿو. هن جي پيٽ ۾ سور آ. نه سائين مان انهي کي سڃاڻان ٿو ڇو جو مان حڪمت ۾ وڏو ان ۾ ڪاريگر آهيان. انهي جي ڄنگهه ۾ سور اٿئي. نه بابا مونکي خبر آ بابا مان. توکي ڪهڙي خبر آ مانکي وڏي خبر آ انهي کي انهي جي ڄنگهه ۾ سور اٿئي. بابا مان آهيان نه ڊاڪٽر آهيان مونکي خبر آ هو ڏس پيٽ ۾ سور اٿس پيٽ کي جهلي ٿو ڏسيس. تون بس ٻه ٽي ڦڪيون ٺاهي ڪري چئي ٿو مان حڪيم صاحب آ حڪيم ڇا جو آن. بابا تون ڊاڪٽر واقعي آهين مان سمجهان سمجهان ٿو تون ڊاڪٽر آن تون ٻه ٽي سوئيون ماڻهن کي هڻي تون ڊاڪٽر پاڻ کي سڏائي ٿو هاڻي ڪمپوٽر مون ڊاڪٽر ٿي ويو آن تون تون ڇا جو ڊاڪٽر آن مان مان ايم هن بي کي بي ايس سڃاڻان ڊاڪٽر بابا آن. مونکي 30 سال ٿي ويا آهن حڪمت ڪندي. توکي 30 سال ٿي ويا آهن مونکي گهڻا سال ٿي ويا آهن خبر گهڻا اٿئي. سال ٿي ويا آهن توکي اهو ٻه ٽي سال ٿيا اٿئي ڪمپوٽر مون ڊاڪٽر ٿيو آن اهو هن ۾ ڄنگهه ۾ سور اٿئي مانکي پڇا ڪجان نه مان پري کان حڪيم جيڪو آهي نه هن کي پري کان سڃاڻندو حڪيم ڇو جو مان حڪمت ئي نه آهيان حڪيم آهيان جو مان ته نٿو بابا ڄاڻان. پيٽ ۾ سور اٿس خالي پلي بحث نه ڪر. تون مون سان ٿو بحث ڪرين حڪيم سان بحث ٿو ڪرين. تون به الورائي کان سکيو آهين، ڦڪيون گهوٽي گهوٽي سکي ويو هاڻي نه سائين تون بابا. چئين ٿو ته مان بس حڪيم آن. نه حڪيم بابا ڇا جو آن مون کي بابا. خبر به آهي نه مان ڪاٿو سکي آيو آهيان مان پنجاب مان سکي آيو آهيان وڏي حڪيم کان حڪيم هڻ کڻ. ها حڪيم هڻ کڻ کان سکي آيو آهيان مون کي خبر ناهي هاڻي ان جي پيٽ ۾ سور آهي خالي مان هن کي سڃاڻيندو آهيان مان نه پري بابا کان مان هن کي مريض سڃاڻان کي ٿو جيڪو ڏسندو اچي آهيان. ٿو جيڪو اچي ٿو پيو نه اهو جيڪو منڊڪائين ٿو. هاڻي اچي ٿو ان کان پڇون ٿا ٺيڪ آ ته اچي پيٽ پڇا ۾ ڪيون. سور اٿس يا ڄنگهه ۾. ٺيڪ آ اچي ڀلي ويجهو اچي اچي پڇا ڪيا سگهون صحيح ويجهو آ اچي ڀلي پڇا ڪيون. پيٽ ۾ اٿس يار پيٽ ۾ سور اٿس يار پيٽ ۾ سور اٿس. ڄنگهه ۾ سور اٿس. مان آهيان ڊاڪٽر. ۽ مان آهيان حڪيم. اسان پاڻ ۾ وڙهون ٿا ته مان چوان ٿو ڀائو جي پيٽ ۾ سور آ. ۽ مان چوان ٿو هن ڄنگهه ۾ سور آ. هاڻ تون ئي کڻي ٻڌاء ته توسان ڪهڙو مسئلو آ. حڪيم ۽ ڊاڪٽر ٻنهي جو آ اڇو منهن توهان جو. نه منهنجي پيٽ ۾ سور آ نه منهنجي ڄنگهه ڀڳل آ. هي ڏسو هي منهنجي چوپل ڇڳل اٿو چوپل.